دوستو اسان جا چوڙ جمالي مان دوست آيل آهن وڏي مهرباني. لڳي پنهنجو لڳي سڄي ويندو. ڪجهه ڪونه ٿو رهو زبرو آ. هوشيار شينهن. هوشيار ڪجهه ڪونهي ته اهو ئي ٿو کاٻو ٿو پئي. اڳو پاڻ ايندو زبرو آ. انهن کي لاکي لطيف جي اختتام تائين هن ميلي جو آخري فائنل پهچڻ وارو آهي. وڏي مهربانين ادا گل حسن ملاح جو شري مون کي ٻڌو. گلا گلا ڀاڙيا ڪجهه ڪونه شير ملاح واهه ري واهه شير ملاح شير ملاح پاڻ نه ٿو چاهي پر سڀني پهلوانن کي ۽ لاکي لطيف جي دوستن کي مبارڪون شير ملاح جي. باهه ان جو ٻڌايو فيصلو ٻڌايو اهو ته نمبرن ئي نٿا. عدنان هڪڙو پات عدنان. ان جو هڪ ڪري. پري پري نه. پهريون نيٺ کي نبيرڻو پوندو. بيهڻ حاضر ڀائي زرداري پهرين ول بيهڻ ماري آهي. عجب محسن بهڻ، غلام علي ڪوري، اعجاز ملاح جي مهرباني ۽ هي ٽائيم آ ڏيڻ جو. دوستو ٽي ٽي چار چار ملون مل وڙهيا. غلام علي ڪوري ۽ لطيف جي نگري کان ادا اعجاز ملاح جو پهلا راهه چوي جو پاڙيسري به آهي. وڏي مهرباني جي نا موڪلائي ٻيو ٽيو چوڪر هن ماريو پهلوان احمد ڀاڳت پهلوان احمد ڀاڳت سائين نواز چنا جا پهلوان ڪير ماريو هنڌ واه ري واه ٻيڙي ٻڏي ويو نه نه ٻڏو ڪونهي واه ري واه تمام سهڻي مل ماريا واه. مسلمان آهيو ته هي نعرو نه ٿا هڻو، نعره تڪبير الله جو نعرو نعره تڪبير ڇڏايو ٿا، مسلمان هڻو نه ٿا نعرو نعره تڪبير جو نعرو ناهي، پاڻ مسلمان هئا ڪهڙو تون الله کي جواب ڏيندين، نعره تڪبير نعره تڪبير نعره تڪبير نعره حيدري. هيڏا ڀلا. ادا نواب چنا جدو گهرايو نه. صحيح آ. پاڻي انهن کي فقط ٻه آهن. ٻه پاڻي آهن. عاشق ۽ گل زرداري. پهلوان ماشو گوپانگ، ڏاڏو بروهي، هوشيار گوپانگ، گابودي بروهي، ڀيرو بادل پري ٿو، بادل پري ٿورو. انتهائي منهنجي قابل احترام ڀاء پهلوان معشوق، هوشيار معشوق ڏيکار پنڊو، ها زرداري، ها زرداري، ها زرداري ڪوڙل جي ٽوٽي ڀڄي پئي، ٽوٽي ڀڄي پئي. پير پيرا ڍڳي جو ملهدار ڍڳو پير پيرا. هٿ بجي پهلوان. هيڏا پهلوان معشوق گوپانگ ڪاري ڇڙو نا بروهي هوشيار ها ها گوپانگ ها. ادا ديدار کي مبارڪ هجن. ديدار جمالي کي مبارڪ هجن. بڙي ڏاڏا هئا. شيخ محمد امين نظاماڻي 2000 انعام ڏنو آهي. وڏيون مهربانيون ادائي ماريو بهران تمام وڏيون مهربانيون استاد علي نواز ناري جو ان جو ڳوٺ جو پهلوان آهي ضلعي جو ڪلاڪ ٿيا آهن. ٻاهر ڪڍيس عمر وٺيس عمر اچي پهلوان نواز شبير ماري غلام علي شاهه وا ڇپر ته ڪر بنا ماسي ڇپرا ٻوڙي هر ماڻهو جي سفارش ڪريو ٿي. اچي پنهنجي ٿرپارڪر جي پهلوان تي ڪمان پيو ڪري. اوڏانهن هيون سال هٿن، وڃي کاء ولايت ۾، تون اڳيان مهتار، هو ماري مردودن. متو جن، لالائي جو لطيف چوي، هو ڪيچي ڪيچ ڪن، يا ته ڪنڌيء ڪن، يا ته ساڻ وڃن سير ۾. جو آسرو الله ۾، سي پٿر منجهه پلن، سي سدا خوش ٿي ڇو نه کلن، جن اميد نه لاٿي الله مان. چئي او الله. ميلو الله سائين شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جو عرس مبارڪ جو اڄ جو آخري الوداعي ملاکڙو اڄ فائنل جو مقابلو آهي، جنهن ۾ پوري پاڪستان جا چونڊ پهلوان جن سليڪٽ ٿيندي آهي ۽ چند لمحن مان پوء هتي فائنل جا مقابلا ۽ توهان کي نظر ايندا ۽ ڏسجي ته لطيف لطيف جو 283 عرس مبارڪ ۽ 2026 جو ڪهڙو ٿو نوجوان ايوارڊ کڻائي جو پهريون نمبر، جنهن ۾ اسپورٽ بورڊ جا آفيسر، پوري سنڌ جا شوقين موجود آهن. توهان جا مخاطب مشتاق مڱريو، ذوالفقار علي جھجار، ڀري هي ملاکڙو ڏسو، ملاکڙي ٽي وي، ان جو ايڊمن آهي مير حسن سولنگي. شيدي، متارو شيدي، غلام نبي شيدي. 60 70 لڳا. واه مير حسن. پاڪ تنو چنو چندو چي. جاويرو جاويرو مهرباني ڪري ويهو. اجي معشوقو پاڪ ڏاڏو بروهي اجي ڏاڏو بروهي معشوقو پاڪ. ملهار هوشيار ٿي تون ڪئين اميدون ٿڏي پهلوان کي به وڙهي واڙي ملهار وا. ڀينڊي مون ڪم نه هلندي. باقي وڃي کٽ تي پوندو، مرڻ ڪنڌيء تي پڄندو. الله الله سائين هاڻ به شڪر وقت نه وڃاء. اسان جو تمام اهڙا نوجوان پهلوان الاهي آهن، جن ۾ واجد ڪوري ۽ هيڏا اسان جو ڀاء آهي گلدستو ڪراچي کان گل منير خاصخيلي ۽ چنيسر باقاعدي انهن کي ڏٺو ويندو آهي ته اهي نماز پابندي سان پڙهندا آهن. ڀلي ملا. هن جو ڪردار ان کان علاوه هن پهلوان ننڍڙو هجي يا وڏو هجي، چوٿين جوڙ کان وٺي پهرين جوڙ جي پهلوان تائين ان سان مرڻو پرڻو، ان ڏانهن سٺ سلوڪ رکڻ اهو ڪردار آهي مجيداڻي جو. ان کان علاوه بين الاقوامي مقابلي. هن جا لکين رپيا خرچ آيا ۽ تمام وڏي محنت ڪري مان 50 50 هن ميٽنگون ڪيون ڪراچي کان اسلام آباد، اسلام آباد کان ڪراچي، اهي ڊوهي ڊڪي انهن پهلوانن کي دنيا تائين نروار ڪرڻ ۾ اهو محرم مجيداڻي جو ڪردار آهي. ان کان علاوه وري هينئر دبئي ۾ وڏو هڪڙو. چوندا آهن مولا علي مشڪل ڪشا جو. دوستو عطا چنو ۽ ضمير شيدي جو ڪافي دير کان وٺي جيڪو جهيڙو هلي پيو پر مل اڃا هنن جي نبري ئي نٿي. ڪڏهن جي لاء به انشاء الله غلط نه ويندو. هوشيار ٿي پهلوان چڱو پهلوان شيدي مهربان سائين نواب چنا صاحب جو. واهه گلاب سٺي بابا. ٿيٻو بيسيڪلي پاڻ زميندار آهي. هن جو خاندان وڏو آهي. تمام هڪڙي وڏي سڌيردان جو تعلق آهي. پر ان کان ٿيٻو ڪوٺڻ آهي. سائين جي ايم سيد الله سڄي زندگي گڏ هليو. هي ان جو خاندان آهي. پر ابوبڪر خان ٿيٻو اسان جي علائقي جو تمام مشهور شخصيت الله بخش ٿيٻو مولا هيڏا غلام جو ٿيٻو صرف پهلوان آهي. گل حسن جمالي، علي حسن جمالي تمام سهڻا پهلوان آهن ٽنڊي لاهر جا. واه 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 شيدي واه شيدي تنهنجي ڪاريگري واه شيدي واه چاڙهي تي چڙهي ويو مٿي واه شيدي واه واه چنا واه ري چنا واه پٻا رکڻ ڏکيا آهن واه ري چنا واه پنهنجو وزن وري شيدي واه نه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. خان واڻ. بابا خدا بخش جي آهي ڪونه. مدر حاجي محمد علي ملهاڻ. بابا هي وٺي ڏي منهنجي جي لاء ڪجهه ڪندو ڇڏي ڏي نه ڪريندو هتي ماڻهن جا بتو ڪريو. استاد خدا بخش مولا بخش خدا مولا بخش جي ان گذارش آهي ته ان کي مولا بخش جي گناهه تان گناهه تي ٿي ٻيڙا ملي مولا بخش جي. گل ته اهڙا گل ته اهڙا جو ڀاء ڪونه نظر آيو نه ياد ڪيو آهي. پهلوان ملهار شيدي. وارو ٿا خدا به شيدي اتان خدا به شيدي ملي سائين ذوالفقار شاهه. پهلوان ملهار شيدي. پاڻي توفيق وا. ان تي ايف I R به ٿئي ته ڪري ڊيوٽي ٽرائل ڪيس ۾ ٿئي زوري جان ڇڏائڻ اهو طريقو ٿوري آ واه ٻئي هڪڙي قوم جا آهن ٻئي ڀائر پهلوان ملهار شيدي ۽ عاقب گوش سخت مقابلو ٻيا ويو. واري غلام علي ڪوري غلام علي ڪوري جي مهربانيون. نويد پوئتي. ادا ڪيئن ملال ڪو به سڏ کان سواء نه اچي. گرائونڊ خالي ڪرائي. پهلوان کي فون ڪرين اها وڏي ناسازي آهي ائين نه ڪريو پهلوان نه بابا ائين نه ڪريو اهي صدر فيون وٺو ٿا پنهنجي پهلوانن کي ڏيو. گڙمڙي وٺي بابا. پهرين ڏينهن اعلان ڪيو. پهلوان نويد هوتي ٻوڏو ۽ اقرار ڪوش اقرار سلام ڪوش جو ڀاء وڏو آهي ننڍو آهي ننڍو آهي هيڏا ٻالاڻ ڪدي شدي واڻ ڪدي شدي باجا تو ڪر ڪادا شدي پٽ سخت مقابلو ماشاءالله واه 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 شدي تمام سنگت جو ڀلو ڪم ڪرا الا تو سان ڪير آچي ڪجهه ڪونهي رڳو ڦٿڪي ٻڌو بس. ها صحيح آ صحيح آ. اسان جو پيارو ڀاء هاڻي غلام قادر چانڊيو پهچي آهي جيڪو سانگهڙ ضلعي جو چونڊيل انائونسر آهي. سائين شوڪت شاهه گل آشاڻي تي گولائي بند آهي. پوسٽر باغ تي لکيل اقرار ڪوش نويد هوتي ٻوڏو. وڏا مهربانيون سائين حاجي محمد علي ملڪ صاحب جو جيڪو اسان مل ڪيو ته ماڪوٽ صاحب کي اندارا پور صاحب جون وڏيون مهربانيون منهنجي ڳوٺ جو ادا عبدالغفور قانون صاحب جون مهربانيون سنڌ پوليس کي سلام آهي جن باقاعده هيڏا آفيسر ٿي ڪري پيرن ڀرتي ۽ ملاکڙي کي يڪو هلائڻ اهو ڪردار آهي اسان جي سنڌ پوليس جو پهلوان قدير شيدي. ٻي جيڪا نٿري آهي اسان جي پهلوانن کان جيڪا تل ڪلامي ٿي آهي ان جي اسان ادار پارن کان معذرت وٺنداسون. مان پهلوان هئا ٻاري پهلوان هئا ٻاري پتا ٿي ويا. دوستو اها مل ۽ هن ٻي مل جيڪي شيدي جي مل هئي قدير شيدي جي ڪمينٽ باڪس ۾ توهان ضرور ٻڌائجو ته مل ڪنهن ماري آهي ته شور وڏو ٿي ويو آهي ٻنهين ملن ۾. مهرباني ڪري ٻئي جوڙا جوڙ کارائين. پهلوان کي ڌڪ لڳي پيو ٻانهن ۾. چوندان واڻيو وٺي وياج مسلمان وادي محنت ساڻ مستار ڪري. سخت مقابلا. پهلوان وسيم پور جو غلام مبارڪ اچي حاڪم ڪوش سائين اڄ ممن مل پاڻ اٿي آيو اچي حاڪم ڪوش ملار شيدي اچي ملار شيدي. دوستو ملو اڳتي پوئتي ٿئي ٿو ڪمينٽ باڪس ۾ توهان ضرور ٻڌائجو ته ڪنهن ماري. در محمد سومرو ڀائي. آباد ڪيئن ٿو ڪرين. هن مل ۾ قرآن کي نه آڻيو. مل چوڌري عظيم داد به ڪرايون ان به حق واري مل ڪرايون ان ته لاچاري انهن جي ملن جو ڪونهي. جوڙ جي ايوارڊ جو لاچاري ڪونهي. هي هڪڙو منٽ نه اهي هڪڙي. وچ تي بيٺا اتر يا. عمر رشيدي عمر ذاڪر پهلوان قربان ماڇي مرحوم علي گل جو ڀاء سجاد لغاري جو شاگرد. مل اها ٿيندي آهي منهنجي سمجهه ۾ جنهن تي دنيا سڄي چئي ويهو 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 اهڙو ڪو ڪردار ڪري جو ماڻهو چون ويهو ته يا ملن سون. واه پهلوانو مير شيدي واه ماڇي واه ماڇي واه ماڇي ماريو ماڇي ماريو قربان ماڇي ڀلي مل ماري. پهلوان ملا شيدي پوش واه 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 ملار واه ملار واه واه ملار واه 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 لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي او خدا کي مڃو هاڻ ته تاڙي وڄايو. مڇي. ڪمينٽ باڪس ۾ ضرور هن جو رايو ڏجو ته ڪنهن ماري ٿي آهي شيدي ماري آيو غلام نبي آيو آهي چوندو مل ماري آيو هاڻ ڳالهه وڌيڪ توهان سڀني نعرا هنيا اسان انهن سان گڏ نعرا هنيا آهن هاڻ اسان کي ته خبر ناهي ته هيٺ جا به هوندي مٿي جا هڪڙو ته خبر ئي نٿي پئي وٺو نعرا سڀ هڻو. گل حسن دوستو ملهار. فيصلو اچي ويو آهي ملهار شيدي کي مل ملي وئي ملهار انعام وٺي پيو. ڇڏ ته سهي. هن عام اهي ڳالهائيندي جيڪو ماڻهو چوندا اهي عثمان مريض جو ته آئون ڪڏهن به نه اٿندو آهيان مراکڙي ۾ پر انصاف جي ڳالهه آهي ته سامهون مل ٿي آيا ته شيدي ماريو. تاڙي لڳائي تاڙي لڳائي هي هو ڊانس ڇڏيو آ. پهلوان قدير شيدي هن پهلوان پتا جي ۽ پهلوان قدير شيدي. ڪير ماريو؟ پهلوان ماريو پتا جي. دوستو مصطفيٰ نعري تي فيصلو آيو آهي ڏسو ته ڇا ٿو ٿئي. مان پاڻ ملهار گهتڻ آيو آهيان، ملهار ماري ويو آهي، ڪير ٿو چئي ملهار؟ جاٺوڻ چڙهي آ بابا سائين دشمن کي ڪير آ؟ ڳالهه اها آهي ته هي مل مل ٿيندي آهي ۽ هو به اسان جا ڀائر آهن، مهرباني ڪري ته هن ڳالهه کي مٿي شدت ۾ نه آڻيو. شبير عالم. دوست ٻڌاڻ ها پئسا ٻه ڏيو آئون 500 روپيا ڏيو هنڌ اگر اعلان مون کان وٺو. ٻئي جوڙاڻا ٿورو ٻاهر نڪرو. ادا ملهار ٻاهر ڳالهه ٻڌو. عالماڻي ماريو ارشد عالماڻي. ابي کسيندو وڌئي. منهنجي ڳوٺ کان منهنجا دوست ڀائر پهتا آهن. بهادر مان سومراوا، بهادر مان سومراوا، بهادر مان سومرو، ڀاء سومرا، سومرا جا ڪير آڏو؟ شر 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 ادا پوتي پوتي ڪري ڇوڙا ڏي. پوتي. ملهار ڇتيء کي هزار دانا غلام سٿي ۾ ماري ملهار وا ملهار. هزار رپيا منهنجي طرفان ملهار ملهار ڇتي 1000 رپيا. شيراڻي مري مري کي کٽي ويو نوابشاهه ضلعو. واپس سومرا. لغاري ملهار وارا ته هن ڳوٺ جا. ڪير ماريو؟ باري ٿيو باري ٿيو. واري باري چاو واري رک باري. ملي به سٺي جاء ابوالحسن مان. ٻئي جو نالا مهرباني ڪري ٻاهر نڪري ويو. ادا ٻي جوڙ ڪميٽي. فلمي دينار موري جو آباد هتي هينئر هن جو گهر آهي وڏي ڳوٺ جو آهي مهربان جو انعام موڪليو آهي محمد حاجن ملاح اصل ۾ دينار موري بهادر هو. وڏي مهربانيون واهه پيا واهه واهه چري اچي ڀلا عاشقو سو الله بخش گهرٽ. شاهنواز شر سڌير جنو. تون ئي سمجهه وڏو هيٺ بيٺو آهين، ماڻهو پوئتي ڪر ۽ ملن کي پوئتي ڪر، ماڻهو پوئتي ڪر، تون پوئتي ڪر ۽ بس تون ئي، ٻيا ته ڇوڪرا بيٺا آهن بس. سجاد پوئتي ڪر، سجاد تان بيٺا آهن پوئتي ڪر، سجاد ديدار تان ئي قسم آ ماڻهو پوئتي ڪر، مل مل ماڻهو سڀ تان پوئتي ڪر. ادا نالا نه لکايو، جن جا جوڙ ٿين پيا نالا لکايو. واجد ڪيسان آهي؟ واجد گوري، محسن پياڻ جو جوڙ، عطا چنو، معشوق گوپانگ، ماڇي گڏجي پئو، راجا شر، فوجي احمد ڀاڳت. ۽ اوشاق چنو ۽ شاهنواز سر. واهه شيدي واهه، واهه شيدي واهه، واهه شيدي واهه. ماڇي ماڇي. الاء خبر ئي ڪونهي پئي. ماڇي. ڇڏ بابا بسم الله ڪيو. جي مسلسل 45 سال باقاعدي قلندر تي به ايندو آهي ۽ ڀٽائي تي منن لاء ڪپڙن جا وڳا، دوسڪن جا پٽڪا. قربان اتي بيٺو، چانهه پي، ماني کائي، سولو ٿي وري واپس پهچي ويو. بابا هاڻ ڳالهه ٻڌ غلام نبي ٻانهي ڪرايو خدا کي مڃو مطلب جي خبر ئي نٿي پئي پوء رڳو قرآن تي زور آيو سڀ ملن جو هي ڪري ته ڏس سهي هي ڪارو ڪوري نٿو ويهي آئون ڇا ڪريان يار ڌڻي بخش ڪوري ڏس ڪيئن ويٺو آهي ائين ويهو جيئن ڌڻي بخش ڪوري ويٺو آهي يار مل جا شوقين ٿيو انهن ۾ مل ڏسڻ جو هيڏي رات آهي هيڏي گرمي ٿي آهي. پنهنجي جاء وٺي اچ. پهلوان غلام مرتضيٰ شاهه ڪامران ڀيڻ شاهنواز شورو. ڪير ماريو بابا ڪير ماريو هن شاهجهان شورو. شبن ٻرڙو اڇي سرن جا ٻرڙو. مالڪ ڏنا مالڪ. بگٽ خاندان جو مهرباني ادا ندي بگٽي صاحب جو هاڻ پهچي آهي مٽيار کان تمام محبوب طبيعت ۽ قابل احترام آهي محترم جناب ادا نديم بگٽي صاحب. پهلوان عاشق کوسو ۽ پهلوان ڀرٽ. ويهو. واهه ملهار واهه. بابا تون ڇو بيٺو مٿي. پهلوان الاهي بخش مري، پهلوان الاهي بخش مري، ٽنڊو آدم سانگهڙ. حاجي صاحب ني شيخ کي ديوان ڪوڏومل ۽ ٽوپي پارائيندو صاحب نو شيخ، حاجي صاحب نو شيخ، ماشاءالله اها ٽوپي ٽوپي شايد ڪاريگر ٺاهي نه آئي. واري واه شيخ واه واه حاجي صاحب نا شيخ ۽ وري سيلفي لي سيلفي تي آهي ۽ بابر جب هري بخش ڪوري ٿي گئي نه هيڏا پٺاڻ ڪيو. ادا ڌڻي ويٺي گلاب جل پلاد ڪري وئي. ويرو هڪ ويرو رڄ ويٺو رڄ ويٺو مل ڏسو او پڇاڙي وري قرآن تي ڳالهه وڃي پهلوان نصر راشدي واهه پٽ واهه فقير برپا ڪر امير لاش امير شباڻي امير شباڻي هڪ هن کي مائن جون دعائون هن کي مائي جون پٽون اچي الطاف شال ۽ لالا عيد گل پٺاڻ. ڌڻي ڀائي ڪوري صاحب جي وڏي مهرباني جيڪو بهترين شوقين آهي ۽ هر جڳهه تي اسان کي انعام ڏيندو آهي وڏي مهرباني. واري محمد حسن ملاح محمد حسن ملاح اصل منهنجي ڳوٺ جو آهي وڏيون مهربانيون اهڙي ٽيم تي ان سبيل ڪرائي آهي. دوستو ملون ڏسو ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء ضرور ڏجو. هاڻي ڇا ڪيون اسان؟ اتان شال ماريو عيد گل پٺاڻ کي. ادائي پوء چيڪ ڪرايو حبيب الله خدا کي مڃو ملاکڙي بند ڪريو ملاکڙو اتي بند ڪريو ڇوڪرا بيهو او با ڇوڪرا. اڙي بابا بڙي ماڻهو ته وڃي پري ته ڇو ڀلا ڪرن. سچ اهي ٿا ڦرن پر ماڻهو مل ڏسڻ ئي ڪونه ڏين. واري حبيب الله. واه حاجي صاحب انا شيخ مهرباني ديوار ڪومل صاحب جي. عدنان پوئتي. واه پهلوان واه. اچي اقرار ڪوش اچي اقرار ڪوش نويد هوتي ٻوٽو. بابا موبائل نڪري آهي جي دوست کي موبائل ڪڍي آ ان گذارش آهي موبائل ڏي موبائل ملندي آهي. اسان جو سڄو ٿيلهو کڻي آيو سو ڪونه مليو ان ۾ پئسا موبائل هاڻ مهرباني ڪري. يار اهڙا هجن. سومرو ڪريو سومرو ڪريو. وڏي مهرباني الله خوش. واهه محمد حاجر ملاح هوٽلون پئسا ٻٽي ٻٽي جيڪر واهه محمد حاجر ملاح محمد حاجر ملاح سامهون هن جو گهر آهي هتي تمام پيارو دوست اسان جو سامهون ئي سامهون گهر محمد حاجر ملاح. بدل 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 هلو عقل ڪريو چڙهيا ٿا اچو مٿو ۾ پوئتي ڪرايو يار خدا کي مڃو. ڀيڻ جا اچو. کڻ ڀاء ڌڻي ۾ ڪوري ماڇي ماريو. ذوالفقار ماڇي. آهي ماڇي پوء نانو آهي ڪهڙو آهي. آهي ماڇي پوئتي ڪريو واري اياز ملاوا واري گل حسن ملاوا جي گل حسن ملا تنهنجو شهزادو اياز ملا تما جڳي گان بڪي ٽپ ڏنو آ پڪ سان ڪير نه ڪير ماري. ادا ٿورو پوئتي ٿيو مهرباني ڪري پوئتي ٿيو. توهان کي گذارش آهي ته پٺيان گرمي لائي آهي ويهي رهو مهرباني ڪري پوئتي ٿيو ۽ سائين پوء ٿورو پوئتي ٿيو. واري باري چا واه شڪور باري چا هي رج باري جو پٽ آ ڀلو پاڻ ٿيندو هٿ وڄ من وارا چاچا هٿ وڄ اکڙو جو کڻ پاسا پٺا ڪير ماري. هي ته پهريون پهريون ملو هن جو رڳو. واڙي غلام علي سيال وا واڙي غلام علي سيال وا اچي پروان اشرف اچي هل هن نه ڪئي اچي سي شرمين. واحد وسائين آئون عالم جون سڻيس، موڪل تي مينهن کي تر متر سائيس، صاحب ساريء سنڌ تي تون بادل برسائيس، ڄڻ مصري ملائيس کنڊ وانگر کير ۾، پر جي آيا آس ٿيام، منهنجا ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر پنهنجا، منهنجا نيسر نيڻ ٺريام، گودر سڀ وسريام، سکن شاخون مڪيون، پر چئي ڪي چوائم ڪافرو، منهنجو ساٿ ڌڻي سرواڻ، وار وڍي واڳون ڪيان، آئون پوان هوند پلاڻ، جهڙو آهي پنڻ پاڻ، تهڙي اٿس سٽاورين ساٿ جي. ميلو حضرت سائين شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جو 283 عرس مبارڪ 2026 جو اڄ پهرين نمبر جو ايوارڊ کڻيو فخر پاڪستان شير سنڌ ببر شير پهلوان جنهن کي بين الاقوامي شهرت ڪانو هينئر آمهرا جپان اوساگا شهر مان تاريخي مقابلا کٽي پهتل ۽ هر سال وانگر قلندري ڀٽائي جا وڏا وڏا هن جا ڇهه ست ايوارڊ مسلسل ڪيا آهن. هڪ ڀيرو وري خوش نصيب پهلوان خيرپور ضلعي جي شهزادي پهلوان شير پاڪستان منٺار بگٽي بل کڻيو پهريون نمبر ايوارڊ پهلوان منٺار بگٽي. ڪهڙي جو؟ پهلوان ڏاڏو مبارڪ ملاح مرحوم شاهنواز ملاح جو شهزادو شڪارپور ضلعي ڄاڻ جو تعلق آهي. هن کي هن جي ڳوٺ جو نالو آهي لنڊي. چوندا آهن الله ڪري ته هن لنڊيء تي پير نه پوندي. لنڊيء کان شاهنواز ملاح جو شهزادو ڏاڏو مبارڪ ملاح جنهن به تمام وڏا وڏا هر سال وانگر ايوارڊ ٿيا آهن ۽ ڪري ۾ اها اهو ايوارڊ کڻي ويو مبارڪ ملاح نائب صدر سنڌ مل ايسوسيئيشن ۽ ان ۾ اسان جي ضلعي مٽيار جو پهلوان ملهار شيدي ان کي خصوصي ۽ ان کي ايوارڊ ۾ ۽ ان ڪري جي بل ۾ باقاعدي حصو ملندو ملهار شيدي. پٽي جي رسم ۾ شريڪ ٿيندو. ديوان ڪوڙومل جي صاحب جي طرفان هر سال وانگر هن سال ڪيش انعام، پئسا روڪڙا ۽ ان کان علاوه پٽڪو، ثقافتي ۽ هر پهلوان پهرين جو جيڪي ٻڌائيندو آهي جيڪو فاتح ايندو آهي مهربانيون ديوان ڪوڙومل صاحب جنهن جو ضلعي بدين سان تعلق آهي ڳوٺ گلاب لغاري ۽ يوسي مالڪ لغاري جو. آل پاڪستان مدرسن جو سرپرست ديوان ڪوڙومل صاحب جي طرفان پئسن جا انعام ۽ اجرڪ. واري پران عاشق هئا، مارو پران عاشق علي کوسو، سورهين بني سوڀ کي، دل ٻڌاء وهم وسار، هڻ ڀالا، وڙهه ڀاڪري، آڏي ڍال منڍار، مٿان تيغ ترار، مار ته متارو ٿئي. دوستو شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جو 283 عرس مبارڪ ان ۾ اڄ سورهيه سنڌ فخر پاڪستان پهلوان منٺار بگٽي کي پٽڪي جي رسم جا ور ڏنا پيا وڃن ديوان ڪوڙومل محترم جناب غلام ياسين ملهه عبد. اڃا آهن. ڪري منجهه قرار هو آهي ڪانه سنڌ ۾. ڪاهي ڳاهه فراق جي ڪيون. ڌارو ڌار، نه ڄاڻان ٻيهار ته ڪير ملندو وري ڪنهن سان. شاهه صاحب چوي ٿو، جھڙ پين جھڳڙن، آيا ڌرتي ڌڻي، اچن لڏي ويهن گڏي، وري ڀر ۾ ڀت هڻي، واهه واهه مون وڻي، مجلس ماروئڙ جي. واهه پهلوان واهه مٺا موتي. خيرپور زنده باد. راشدي ان کي گفٽ پيش ڪئي وئي آهي. سنڌ جي ثقافت ٽوپي پٽڪو شان سان جو، ٽوپي پٽڪو شان سان جو. ڏاڏي هوشو شيدي چيو هو مياڻي جي ميدان ۾ ڏاڍن کي ڏار وجهو، ٻڏندي ٻوڙن کي ڪي حاتم هٿ وجهن، لالائي جو لطيف چوي هو ڪيچي ڪيچ ڪن، يا ته ڪڌي ڪن يا ساڻ وڃن سين ۾، پر جي جھول جھلي چئي وقت ڀٽائي جھول جھلا مکي کيس انعام کڻندو نواب چنا صاحب جون مھربانيون. پهلوان ڪامران به بابا ملن ٿو وڃي ته فاتح ڪرائڻ جو. هاڻ ديوان ڪورومل ڪوئي سوزڪي ڀرايو آهي تحفن جي اجرڪ وڃي ديدار جمال لاء اجرڪ. ۽ امجد جو وڏو ڀاء آهي ان جي طرفان پهلوان منٺار بگي کي مبارڪون. واري محمد صادق سما، سما سنڌ جا والي، سما تخت ڌڻي. واڙي نسو راشدي، واھ نسو راشدي، واڙي نسو لاوا، اهو امين شيدي جو پٽ آهي، نسو راشدي راهب شيدي جو ننڍو ڀاء آهي، متاري شيدي جو ڀائٽيو آهي ۽ سوٽ آهي غلام نبي شيدي جو. اڪبر وئيس کي مبارڪون. علي شير سندو دا ٿي سندا هڻ تون به ڀڙوا اوريو ڪيرا هڻ پڙا هڻ غلام جٿي به جٿي به هجي ان کي گذارش آهي ته جيڪي ايوارڊ آهن جيڪي بل آهن اهي ڏئي وڃي. چرو لغاري، محمد بخش لغاري، هلو اسان جو پهلوان آ محمد بخش لغاري، جيڪي اسين چوندا آهيون چرياڻ. ديوان خود ملل ڪٿان پيو آڻي اجرڪون لونگيون. جيڏي مهل تهي ويندو ته ٽيهن کان مٿي مزور پيا ڪمائين. هن جو عقيدو آهي. تڏهن چئي مذهبن ملڪن ۾ ماڻهو مجهايا، شيخي، پيري، مريدي. مٺار پٽي ان جي دوستن سڀني کي سيف الله ابڙو تمام هڪڙو يار جو يار آهي ابڙو سيف الله ابڙو ماشاءالله آهي ابڙو ان جو هڪڙو وڏو آهي سڄو ڏينهن انهن ڪوشش ڪئي ته وڏي لاء ڪجهه ٿئي هيڏا گڊو ابڙو ۽ سيف الله انهن وڏي ڪوشش ڪئي ته ڪي اسان جا عابد پهر هن سخت مقابلو پهلوان پتافي قادر شيدي پتافي قادر شيدي جل ڦٽاڪا جل ڦٽاڪا جل ڦٽاڪا ڪي شيدي باقي ته قادا قادا شيدي پٽا قدير شيدي قدير شيدي سگي تاڙي وڏي تاڙي ماريا اشڪوا ماريا مقابلا جاري آهن مٺي انب وڏو اهم پروگرام هو ۽ پهرين جوڙ ۾ هينئر هي نوجوان آهي جيڪو وڏي پهلوان سان وڙهي پيو ۽ هٿ بجيا پهلوان انتظار بگٽي منٺار بگٽي جو ڀاء آهي ڀائٽيو آهي انتظار بگٽي. هوشيار. بابا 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 پٽ جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي ماڻ مال ڪرڻ. با شمن سولنگي صاحب جي وڏي وڏي مهرباني ڪو ميلي ۾ آيو اسان سان ملي وڏي مهرباني قرب سائين. گڏجي نه گڏجي ٻئي نوجوان آهيو هڪڙو رت آهيو قد بت وزن توهان جو هڪ جهڙو آهي واه پهلوان واه واه ثقلين واه واه ثقلين اقتدار بکي لڳي تاڙي وڏي تاڙي. خيال بابا خيال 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 واجو. پهلوان واجد علي ڪوري پهلوان محسن بيهڻ. ويٺو آهي سائين ذوالفقار شاهه مرحوم رحيم شيخ شيدي جو شاگرد آهي استاد خدا بخش شيدي موجود آهي ڀلو پهلوان آهي استاد خدا بخش شيدي نامي محمد حاجر ملاح پهلوان وسيم ڪوريجو ۽ غلام عباس دل اچن ميدان وڙهڻ با غلام عباس دل وسيم ڪوريجو هي علي محمد ڪوريجو ساجن ڪوريجو وڏا پهلوان آهي انهن جا هي ڀاڻيجو آهي پهلوان وسيم ڪوريجو توهان وٽان گڏ وڏيون مهربانيون ۽ ڪيڏي مهل به دروازا کليل آهن تون ڀاء آهين اسان جو هليو اچجان جيڪي چوندين تي توکي پوڙيون ڏينداسون وڃي روزگار ڪجان. آسرو نه ڪر. ها معشوق گوپانگ. مريو مريو مريو. اري پوئتي ڇورا سوندا تو. هڪ جي مٿان پهلوان ڪامران. ڪار ڪرايون ڊاڪسن جو. ها پٽ. جيڪو ڪندو تنهنجو آ. ڪجهه نه آهي. ها. ها. مريو. هلا. بڙيا. پهلوان ويٺل آهي جنهن ۾ ٻائيارا گوشارو دان مل گوشارو دان فل گولائي فل آپريشن ٿوري گهٽي ملي ته معنيٰ ڪم لهي ويو اهو پهلوان اسان ڏي موجود آهي رفيق مهڪاڻي واريو اڪبر اڪبر وئيس اسان جو يار ويٺل آهي اڪبر وئيس. معشوق گوپانگ. ذڪر ڀنڀرن جو ته بلال ڀنڀرو به تمام بهترين پهلوان آهي. اچي نواب اوڏ. هير پٽ هير پٽ. ادا ليڪڙو ڪريو. وڏيون مهربانيون دوستن جون. هي رڳو اڳٺ ۾ ڍڪيل آهي. ماريو. الله بخش شهباز ملي. پهلوان. اچو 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 ها ها ڇر بروچ ري کار ڪو ها چنا تو بيا ضلع جو لڳي ٿو. پهلوان احمد ڀاڳت. شاهنواز شر. اوشا چنو. شاهنواز شاهنواز شر. بخش سومرو. هوا لڳي پئي. وڙي پو شر ڪوراڙو آ وڙي پو. بلال ڀنڀرو. هر مهل پنهنجي ڪيمرا جي اک محفوظ پيو ڪري. شاهنواز شر جيڪي پٽو ٻڌل آهي. گوڏا ڪسندي ٽاري آ جيڪو شهپر وٽ ها واهه پهلوان واهه پهلوان راجا شر ها واهه ري واهه واهه ڀاڳت واهه واهه ري احمد ڀاڳت واهه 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 ري احمد ڀاڳت واهه جيو ڪريس واهه پهلوان شاهنواز شر. اوشا چنو اچي عطا چنو معشوق پاڻ. اهڙي شر اهڙي شر. منهنجا مولا هڪڙي کي ڪهڙا واهه شر واهه شر واهه شر. پهلوان نويد هوٿي ٻوڙو ۽ پهلوان سومرو. سومرو پڪڙي پيو هوٿي ٻوڙو. واهه واهه هوٿي ٻوڙو. شباني ماري هوٿي ٻوڙو. واهه شباني واهه. هوشيار پتافي. قدير شيدي دادا شيدي جو پٽ آهي قدير شيدي بلوچستان سان تعلق آهي قدير شيدي واهه اشفاق مرکنڊ جي مرکنڊ جي ميهر مرکنڊ مشهور پهلوانن مرکنڊ بهارو رپڙي ڪون سڏائين خيرپور جا شهزادا واهه پهلوان واهه. تمام وڏا دوست اتي اسان جا پهرئي جاگيراڻي واهه پهلوان واهه ڏاڏا قدير شيدي. لالا منگسي صاحب جي وڏي مهرباني جو چوهڙ جمالي مان پهتو آهي ۽ اسان جو پيارو دوست آهي سائين ضمير شاهه پهلوان حبيب الله ٻارڻ اسان سان گڏ آهي اسان هينئر موجود آهيون حضرت شاهه عبداللطيف ڀٽائي تي فائنل جا مقابلا هلن پيا تمام بهترين ٽي ڌمالا فائنل جا ملاکڙا هلن پيا ۽ تقريبن رات جا 12 کان ٽيم مٿي چڙهيو آهي جيڪو اڃا مقابلا هلن پيا. سٺي ڪچهري ۾ بيٺل سائين فتح وڃو پيا معشوق پا معشوق پا پيا اتا منهنجي سمجهم ته گوڏو لڳو آ پهرين گوپانگ جو پاڻ خدا ڄاڻي وري ڪچو اسان ائين ڏٺو آهي ته اسان هتان ائين ڏٺو آهي. هتي به گهڻو ڪري 4 5 قرآن کڻي. گوپانگ او گوپانگ تون ۽ آئون آهيون ٿلها پاڻ ٿلها معنيٰ فارمي ڪڪڙ پاڻ ۾ بيهڻ ٿوري آهي پهرين گوڏو تنهنجو لڳو آهي اڃا توڻي گوڏي کي هيڏي مٽي لڳي هئي نه مڃي نٿو. پوء پهرين اتي اڙي نه ڪري يار هٿ اتي پيا شاباس پٽ تون ماري. اڙي گهڻي ڪئي ڪتي هڪڙي کان ماني همراهه به ماني کاڌي ڪتو کڻي ويو ڀڄي ڀڄي نه رسيس چي آئي خدا کان ڏاڏي جي ڏت ٿوري ته گهڻي ڪئي پر فيصلو نه آيو هاڻ جيو ماريو مبارڪ هجي ديدار جمالي جو گوپانگ ڪري پيو معشوق اجي بهراڻ ضمير شيدي. ايوان هوشيار ايوان ڪابو the Sheedi. Rasool Jamali Jamali Didar Jamali Babar Jamali Khairo Jamali Babar junior ۽ senior پهلوان هٿ بجي ڏاڏي ۽ پهلوان محسن بهڻ محسن بهڻ واجد ڪوري لاکڻي لطيف جي ماڳ جي تمام ڀلي جوڙي تيجو جي ٽاپ ڪراء جا پهلوان واجد ڪوري پهلوان محسن بهڻ. هوشيار ڪرين فرزند. نن توهان کي قسم آ خدا جو ڀلا ڇا توهان کي ٿيو آ ٻئي سروي ڪئي ٻئي کي ڀورو بنيا ويٺل آ هتي مهرباني ادا غلام قادر چانڊيي صاحب جون سخت مقابلا توهان جي سامهون ٽاپ جي جوڙي آهي ٻئي ڪاريگرن منهنجا مولا ان جو فيصلو تون ڪر. جا ٻئي 16 پهلوان محسن پيهڻ ۽ پهلوان واجد ڪوري واري پيهڻ اها پهريون توهان ڪئي ڪوري بچي ويو وري ٻئي پهلوان تمام سهڻو مقابلو ملهه جي دنيا جا ٻئي هيرا پهلوان فخر آهي سنڌ جي ملهه جا هنر پهلوان تي پهلوان محسن پيهڻ سائي سرواڻ ڀاء واجد ڪوري. جي محسن پير هاڻ مل ٿي هن جو انشاء الله فيصلو ٿيندو تان ئي اعلان واه پهلوان واه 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 لڳي تاڙي وڄي تاڙي لڳي تاڙي واه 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 واجد واه. مبارڪون توهان جي ٻار ٻچن صاحب کي مبارڪون نواب چنا کي مبارڪون ڌڻي بخش ڪوري امجد علي ڪوري واهه ڪوري هلو پهلوان مارودي محسن پيرڻ واڙي ڪوري واهه مجيداڻن ۾ صاحب خان مجيداڻو تمام محبوب طبيعت آهي استاد زوار محرم جو شهزادو آهي وڏيون مهربانيون ۽ زوار سان گڏ صاحب خان کي منهنجي طرفان ياد. واري ڀاڳت بابا بابا ڀاڳت واري ڀاڳت ڀلو پلال مارو the ڀاڳت واري فوجي امن خان ڀاڳت پهلوان انهي کي چئبو آهي. هاڻ پهچي آهي ڪابل پٺاڻ پهچي الله بخش جي ڪابل پٺاڻ جي ٽوٽي هن پاسي رت بچا تي پهچي آهي ڪابل پٺاڻ. شاهجهان شورو پير پٿورو. شاهجهان شورو پير پٿورو. پاڻ شاهجهان شورا. همت ڪريو بس. پهلوان زمين شدي. پهلوان ايوان ديوان اڪشي ڪمار صاحب جون مهربانيون محمد صاحب سمي صاحب جون وڏيون مهربانيون. واه پهلوان واه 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 شدي جي شدي جي جي شدي واري ضمير واه واه ٽائيگر ٽائيگر مبارڪون مير حسن کي مبارڪون غلام نبي شدي کي واري واه واه پهلوان واري ضمير شدي واه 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 لڳي تاڙي لڳي ته اهڙي پهلوان جو ڪڪڙ ڪندو پنهنجي تياري ڪري هٿ بجا پهلوان. پهلوان انتظار بگٽي. مل ڏسڻ ته ڏيو شاباس. فوجي وي فوجي وي. سخت مقابلو پهلوان واري بگٽي وا پهلوان انتظار بگٽي وا انتظار بگٽي وا تمام ڀلو پهلوان ماريو آهي پهلوان انتظار بگٽي. بادشاهه شر او شاهه چنو ادا پهچي پهچي موهي نارا پهچي ڏيو پهچي ٿو موهي نارا. پهلوان قدير شيدي. بار بار مظفر چند پڇا پئي ڪئي. مهربانيون استاد متان رشيدي جون وڏيون مهربانيون. هن زال پاڻ لطيف جي حاضري ڀري آهي. استاد خدا بخش شيدي. واه ري واه سائين ذوالفقار شاهه واه ڪوري واه چنا واه واه ري عطا چنا واه عنقريب. قدير شيدي ۽ پهلوان ستافي نعمت الله. شيخ عبدالستار ڊيڪوري شيخ پراڻي سيد آباد. سولنگي تمام وقت جو پياري طبيعت رکندڙ پهلوان سجاد لغاري هن پهلوان واجد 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 واهه واجد واهه جادوگر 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 بازيگر. چيوان کي ڇڏي ڪريو مهرباني ڪري ٻاهر نڪرو. استاد علي بخش کي مبارڪ. پنج پهلوان تنهن مان چار ويندا. يوٽيوب ۾ ملاڪا ٽي وي سرچ ڪيو هي وري پروگرام تائين ڏسي سگهو ٿا. ادا مير حسن سولنگي جي محنت توهان جو شوق. هٿ پڄيا پهلوان. پر ڪون کڻي آيس اتي لڳا. مٽيان جا امير سخي واه واه. ۾ صرف هڪڙو نالو صوفي سائين ابوالحسن صاحب کڻندو اهو پهلوان ويهندو باقي جوڙ ٺهندا ٻه جوڙ ٿيندا هڪڙو نالو اسان جو قائد اسان جو معتبر محترم ماناڻا سائين تمام الله جا وڏا وڏي بزرگ صوفي گذريا آهن سائين صوفي ابوالحسن صاحب هڪڙو نالو کڻندو. صوفي سائين حاجي محمد صوفي سائين حاجي محمد هڪڙو نالو کڻندو صوفي سائين حاجي محمد هڪڙو نالو کڻندو اهو پڻ آڻيندو باقي ٻه جوڙ ٺهندا. واجد ڪوري ويهي رهو واجد ويٺو. شاهنواز. شاهنواز شر ويٺو چار مقابلا. او مبارڪ هجني شاهنواز شر. شاهنواز شر ڪٿي آ؟ شاهنواز. شاهنواز ڪم ڪري تون فائنل ۾ تون ويٺي ٻه جوڙ ٺهندا تون ويٺي پئسا نه. لالا سوچو وڃ. هن سال هن کي اچڻ جو پروگرام هو، ڳالهه ٻهاڙ ٿي فون تي، پر شايد سائين کي ضروري ڪم ٿي پيو، نه پهتو آهي سيد اياز شاهه بخاري. شاگرد آرائين بخشي ڏيو. سائين سجاد شاهه ديدار جمالي. چانهه لاء جهيڙو ڪبو آهي. جوڙ ته لکارائي. گڏجي پئو ڊائري گڏجي پئو سومرا گڏجي پئو. گڏجي پئو ڀاء گڏجي پئو اوهان الائي پريشان ٿي ويا حيدر ڪوريجو پهلوان واجد ڪوري احمد خان ڀاڳت. پاڻ ڪوري تنهنجي بچڻ آهي پهلوان پهلوان نئين نشدي واڻي ڪوري واه بيهڻو واڻي ڪامران بيهڻو واه ڪورو. دوستن جا انعام پرسادون. ڇڏ بجي بنا شهنواز. اچا چلو. شهنواز شر. ڀائي ظلم ڪيو آهي. شاهنواز شر هي سڀ شر کائين. ماجد گوري ڀاڳ ڀاڙي ڀاڳت وا ڀاڙي ڀاڳت وا وا احمد خان ڀاڳت فوجي احمد خان ڀاڳت. گوري امراهوتي لاهي عشق اهڙو نانگ آهي جي خبر ٻڌو کاڌا لڳا لاهوتي جو اعلان آ 10 رپيا گلاس آ ڪندا چند سامهون مل ڏسن مير سان ٿورو سائيڊ تي رڪارڊ ڪيو. پهلوان اچي ويو پتافي. واهه پتافي. واهه پتافي. واهه پتافي. واهه پتافي. واڙي واري نوان ۾ تليو شاگرد آ پتافي ڀلو پهلوان آ. ڀلن ڇوڪرين کي سلام ديوان. آئون خوش نصيب ته پهلوان پنهنجي روزي مان مون کي انعام پيا ڏين، خاص ڪري سائين ابوالحسن صاحب جون مهربانيون ۽ صوفي سائين حاجي محمد صاحب جو ديوان ڪوڏومل صاحب ان جو پوٽو آهي سائين اڪشي ڪمار مهربانيون محمد صادق تل محترم محمد صادق سمون نواب چنا وڃي گڏيا ڪاپڙي نواب چنا اٿي يارن ڏي ويو پاڻي هاڻ سائين اها موتيء جا داڻا صاحب واه الله ري واه عطا چنا واه واه عطا چنا واه واه جو گوڏو کڻائي شھر کي هڪڙو معاشو شھر ڪمائي هي کائين پنهنجي ٿو روزي ڪريو واه شاهنواز شھر واه. يا سو تنهنجي لاء رکيو ويٺو ته ڏس شاهنواز شاهنواز هي شھر تنهنجي لاء الله آهي ساڳيو سو رکيو ته منهنجو يار ماري ته ڏيان. پهلوان ٽڪر لغاري مالڪ ڏنو سباڻي ٽڪر لغاري واري گلاب سلسلي وارو ٽڪر ڀائي جيئي سدائين. ۽ منهنجي غازي عباس جو زيارت نصيب ڪندو، زوارو ڪندو ۽ صاحب خان مجدرو. ادا گل شير خاصخيلي، سجاد خاصخيلي، جيڪي ادا گلدستي جا سوٽ آهن، نصرپور کان پهتا آهن، سجاد خاصخيلي، سائين ضمير شاهه لکائڻ جون مهربانيون. هڻ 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 هيٺ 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 آيو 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 آيو. ماري نه ويندو آ. آئون چوندان هرڻ کي بابل الله واه شر واه ٿرپارڪر واه شر واه تو جهڙا ڪتا هونئي پيا کائين. سڄي گهر جي ماني کائي پاڙو اوڙو پريشان. تياري پيا ڪن شريف وئي سگهي جاٺو لڳي پوئتي پيا نهارين ته ڪٿي ڪرون ايڏو شريف وئي سگهي هي پهلوان هي چينل بچان چينل پودان جپاني هي آهي چائنا شريف وئيس چائنا صرف ڏسڻ جي ڀلي آ. ماڻهو چون مل گڏا شريف وئيس قرآن کڻندو هجي. اڪبر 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 بادشاهه اڪبر آهي. هي ان جي جاڏا ويرمل وزير. اڪبر سائين انعام شاهه راشد جو گن مين هو. بس بس واهه سميجا واهه واهه سميجا واهه.